اج کدھر آئے ہو؟ ادھر قربانی کنے۔ قربانی کنے واسطے؟ ہاں۔ اچھا، تو دعا ہی کونی ہوئی اتھے؟ ہاں، دعا ہی کونی۔ کس نی قربانی اج؟ اونٹھے نی۔ اونٹھے نی، اونٹھاں نے رولے میں آخنا بڑے دورا دورا لگے۔ بڑے دورا جی آئے۔ او پاس سامنے نظر آئی رہیا سی اونٹھ۔ اونٹھاں کنی رہی ہے سیلفیاں۔ اونٹھ ہن بہی گیا، اسی پیٹی شیٹی ماری جائی رہی ہے۔ باقی عوام علاقہ تساں تکو ہے، پورے علاقے نی جیہڑی عوام ہے نا جو او اتھے کٹھی ہوئی چکی ہے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہاں اک نئی ویڈیو کنی تے۔ سب سوں پہلو تساں کی عید نا دوسرا دن بہوں بہوں مبارک ہوئے۔ کل عید نا سی ہے پہلا دیہاڑا، جنہاں لوکاں قربانی کرنی سی ہے، اللہ نے راہ وچ اپنے مال مویشی قربان کرنے سن، او انہاں کیتے۔ تے جنہاں نے بچی گئے، اج ہے عید نا دوسرا دن، او اج قربان کرسن۔ کل لوکاں اللہ نی راہ وچ اونٹھ، بیل، سنڈے، کٹے، لیلے، بکرے، جے جے کچھ انہاں مویشی انہاں کندا سی ہے قربانی واسطے، او انہاں اللہ نی راہ وچ قربان کیتا ہے۔ اج ہے عید نا دوسرا دن، جیہڑے کل بچی گئے سن، جنہاں کول قربانی نہیں ہوئی سکی ہے، بزی سن ہے، او اج کرسن ہے اپنی قربانی۔ اسی ہن جلساں چیک کرساں، اج اساں کہڑے کہڑے مال مویشی قربان کرنے آں جی۔ اگر تساں تکو ہے موسم، موسم ہوئی گیا جی کافی خوشگوار، اپر چڑھے ہوئے جھڑ، تے بارش وی ہوئی ہے تھوڑی دیر پہلوں، ہلکی ہلکی بارش ہوئی ہے، تیز بارش تاں نہیں ہوئی ہے کہ پانی رڑھی جائے، پر اس ہلکی بارش وی موسم جا کیتا نا جی، او ماشاءاللہ کافی سہانا کری گیا۔ تے میں ہن تاں آخنا بندہ باہر جرسی لائی تے آئی جانا اگر اچھا چاہے تے۔ باقی اگے پچھے تساں گھمی پھری چیک کرو تے میں آخنا رونقاں بنی گیاں ماشاءاللہ۔ اس موسم چار چاند لگائی اوڑے جی گرائیں وچ۔ تے باقی ہن اپنے دن کرنے آں جی آغاز، جلنے آں اگے پچھے اور تکنے آں اج اساں کی گوشت کس نا ملنا ہے۔ اس ویلے میں پہنچی آں جی موہڑہ پکھریال خادم آباد۔ گراں تساں چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت گراں ہے جی۔ تے اتھا کی آیا جی، ظاہر ہے قربانی ہے تے کسا قربانی پر آیا اساں۔ اتھا جیہڑی اج قربانی دتی جائی رہی نا جی، او ہے اونٹھ۔ اور کن دئی رہیا؟ ساڑے بھرا جی چوہدری عمران اور حافظ طیب فرام UK۔ انہاں نے اج گھر قربانی، اور قربانی کیسی ہے جی؟ اونٹھے نی۔ باقی قربانیاں اساں چیک کرائیاں جی، دانداں نی چیک کرائی ہے، کٹے نی وی کرائی ہے، اس تو بعد بکرے نی چیک کرائی ہے، صرف اونٹ نی قربانی رہی گئی سی ہے۔ تے تساں کی پتہ ہی ہے، اونٹ نی جیہڑی قربانی ہونی بہت کم لوگ دینے، کیونکہ اونٹ جیہڑا جانور ہے نا جی، او سب سوں بڑا جانور ہے قربانیاں وچ۔ اس وجہ سوں اتھا اساں آئے ہاں اور اساں آخیا اپنے ناظریناں کی دسنے ہاں جی اونٹ نی قربانی۔ باقی ہن انہاں نے گھر جلنے ہاں جی، عوام علاقہ تے کٹھی ہوئی ہوئی ہے۔ کچھ اساں کی اتھا جیہڑی عوام نظر آئی رہی ہے جی، انہاں شاپر پہلو چائے تے اونٹ نی قربانی جیہڑی ہونی نا، اسی تقریباً پورا دیہاڑا ہی نکلی جانا ہے۔ دعا شعا پتہ نہیں ہوئی گئی یا کونی ہوئی گئی، ہن ذرا اتھا پہنچساں پھر پتہ لگسی ہے۔ عوام علاقہ تے کٹھی ہوئی ہوئی ہے جی، رش تے کافی ہے۔ ماڑے خیال مولوی ہوراں کوئی انتظار کری رہے، مولوی ہور اچھن، پھر دعا شعا آخی جائے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ نا شکر جی، تساں سناؤ؟ اللہ نا شکر۔ سویلے اساں سدنے پے ہو۔ تم اج ماڑے خیال کیا کریے جی، کسائیا کی دیری ہے۔ کسائیے دیری ہے؟ جی ہاں۔ کسائی ہور کیا آخنے؟ کسائی ہور آخنے گھنٹہ کو اور ادھا کو لگی جاسی۔ ٹھیک ہے۔ اساں پہنچا لگے سی۔ اونٹ ریڈی ہے؟ جی ہاں، اونٹ ریڈی ہے ماشاءاللہ۔ آخنے اونٹ نی دیکھ بھال تساں کیتی ہے؟ جی ہاں۔ کتنے دیہاڑے رکھیا نے گھر؟ تقریباً 18 دیہاڑے رکھیا ہے۔ 18 دیہاڑے۔ جی ہاں۔ خدمت صحیح کیتی نے خوب؟ جی الحمدللہ ٹھیک۔ صحت مند ہے اونٹ؟ ماشاءاللہ سوہنا۔ گوشت صحیح ہے؟ صحیح بہترین۔ لبھسی گوشت؟ جی ہاں، انشاءاللہ ضرور لبھسی نا جی۔ آخنے اونٹ نی قربانی جیہڑی ہونی ہے نا، اسی تقریباً پوری دیہاڑ گزری جانی ہے۔ نہ، تقریباً 2-3 گھنٹے لاساں جی، کسائی تیز ہے جی۔ جی ہاں، 4 گھنٹے ہوئی سکنا۔ تے باقی کسائی کیا بنا، کتنی دیر چاہیے اساں؟ تقریباً ادھا گھنٹہ آخنا بس۔ دعا شعا ہوئی گئی کونی؟ جی، دعا جا کونی ہوئی، دعا میں پچھے ہوں دعا جا۔ حافظ ماڑے اپنے گھرے نہیں آئے؟ جی ہاں۔ باقی عوام علاقہ ساری آئی چکی ہے جی، ہن اساں کسائی ہوراں انتظار کرنے، ہن کسائی ہور پتہ نہیں 5 گھنٹیاں پہنچنے، 2 گھنٹیاں پہنچنے۔ آخیا تو انہاں ادھا گھنٹہ، چلو تک کوئی کتنی دیری چکنے۔ واہ جی واہ، کیا ٹور ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، جانی پچھانی شخصیت، واہ۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک۔ مبارکاں ہون عیدی نیاں۔ خیر مبارک۔ اج کدھر آئے ہو؟ ادھر قربانی کنے۔ قربانی کنے واسطے؟ ہاں۔ اچھا، تو دعا ہی کونی ہوئی اتھے؟ ہاں، دعا ہی کونی۔ کس نی قربانی اج؟ اونٹھے نی۔ اونٹھے نی، اونٹھاں نے رولے میں آخنا بڑے دورا دورا لگے۔ بڑے دورا جی آئے۔ اونٹھاں نا گوشت پسند کرنے ہو؟ ہاں۔ پہلی بار کھان گئے یا آخری باری؟ نہ، نہ، چوتھی باری۔ چوتھی باری؟ اس کا مطلب ہے یہ چاچے ہمارے نی عمر جیہڑی ہے نا جی، وہ لمبی ہے۔ لمبی ہے۔ جلو ہن۔ جلو جی۔ اے نا کسائی ہور فارغ کری نا۔ فارغ کری۔ تے اساں لیٹ ہوئی جاں، لبھا ہی نہ۔ چلو جی، ٹھیک۔ پر اے تھا اے آخنے پے کہ گوشت تساں ٹکسو تے پھر صحیح گوشت لبھسی ہے، ویسے لبھنا نہیں ہے۔ ٹھیک، ٹھیک، چلو جی۔ ہیلپ کری اس ہویا نے۔ اللہ نا شکر۔ ٹکائی کھانا۔ ٹکائی اس ہو؟ ہاں، ہاں۔ پر شاپر ہی کیا دیسن، زیادہ نہیں دینے۔ یہ کئی لبھی جاتا ہے، ان کو بڑھایا۔ نکی اے اونٹھاں گوشت ہونا کس طرح؟ بیماریاں تے ہونا، اور۔ بیماریاں سوں پاک، اگر کوئی بیماری لگی ہوئی ہے تو بیماری ختم۔ ختم۔ تو میں یہ سنتا ہے کہ اونٹھاں نا جو گوشت ہونا، وہ نمکین ہونا، یہ گل ہے؟ ہاں، نمکین ہونا۔ ہونا لونا۔ ہاں، ہاں۔ اسی نمک پانی کی ضرورت کوئی ہونی۔ کوئی نہیں، اس طرح نہیں ہونا۔ ہاں، تو پھر جلنا ہونا قربانی پر۔ جلو جی۔ آئی جو، آئی جو، اے نا لیٹ ہوئی جانا۔ کسائی اجے تک نہیں پہنچا، تقریباً گھنٹہ گزری گیا۔ تے گھنٹے جا کسائیاں نی خوشبو وی نہیں آئی ہے کہ کسائی کتھے آ۔ عوام علاقہ کھلتی وی ہے، اساں تکو ہے، چاچا ہوری وی آئی گئے۔ تے باقی ہن اساں کی اونٹ نظر نہیں آئی رہیا کہ اونٹ کتھے آ۔ تے میں نا عوام کی اونٹ وی چیک کرنا، اونٹ ہے کتھے۔ اے اساں ہن گیٹ کھولنے جی، گیٹوں اندر بڑنے آں۔ تے عوام علاقہ جیہڑی ہے اونٹ کول، او پاس سامنے نظر آئی رہیا سی اونٹ۔ تے اونٹاں گھنی رہی ہے سیلفیاں۔ تے ماشاءاللہ ہن اساں اونٹاں کول پہنچے آں۔ اونٹ اساں چیک کرو، اونٹ جیہڑا ہے جی ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ اور اونٹ جیہڑا ہے نا جی، بہت تگڑا اونٹ ہے۔ تے ماشاءاللہ جی قربانی دئی رہے ساڑے چوہدری عمران اور حافظ طیب صاحب۔ تے باقی اونٹ کول جلنے آں جی۔ ماشاءاللہ۔ اونٹ چیک کرو۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت اونٹ ہے اور شریف اونٹ ہے۔ تے بندے کی کچھ آخنا کچھ نہیں ہے، ماشاءاللہ۔ نہیں تو ویسے اونٹ ہتھ ہی نہیں لاندے نے اور کول ہی نہیں اچھندے نے۔ تے بہت تگڑا اونٹ ہے ماشاءاللہ۔ تے اس نے اپر جیہڑے ہیں جی بال سارے صفائی شفائی نہ کیتی ہے۔ تے باقی ہن اساں انتظار کرنے ہیں کسائیاں نا، کسائی وغیرہ آئی جائے، اس تو بعد دعا شعا آخی جاسی ہے، تے پھر اس اونٹ کی پیٹی شیٹی بائی جاسی ہے تے اور قربان کیتا جاسی ہے۔ آمين. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم. مولا کریم، جو کلمات طیبات پڑھے گئے ان کا ثواب، یا اللہ، یہ جو قربانی کے لیے جانور پیش کیے جا رہے ہیں، میرے مالک، ان قربانیوں کا ثواب تیری بارگاہ کے اندر پیش کرتے قبولیت کا درجہ عطا فرما۔ الہ العالمین، خصوصاً بالخصوص اس قربانی میں سب سے پہلے پیارے آقا کریم علیہ الصلوٰۃ والسلام کی بارگاہ میں ایک حصہ شامل کیا جا رہا ہے، قبولیت کا درجہ عطا فرما۔ یا اللہ، جس خلوص کے ساتھ، جس محبت کے ساتھ، جس عقیدت کے ساتھ پیارے آقا کی بارگاہ میں قربانی پیش کی جا رہی، میرے مالک، اس خلوص و محبت کو اپنی بارگاہ کے اندر قبول فرما۔ یا اللہ، اس حصے کی برکت سے باقی حاجی محمد صادق صاحب، محمد رمضان، محمد عمران، حافظ طیب صاحب، ان کی طرف سے حصے شامل کیے گئے، میرے مالک، قبولیت کا درجہ عطا فرما۔ آمین۔ پیارے آقا کریم علیہ الصلوٰۃ والسلام کی خدمت بابرکت میں ہدیتاً، تحفتاً، نذرانتاً، عقیدتاً، محبتاً، وسیلتاً پیش کرتے قبول فرما۔ قربانی کی برکت سے محترم حاجی محمد صادق صاحب کی بخشش و مغفرت فرما۔ آمین۔ ان کے تمام صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ الہ العالمین، بچوں نے جس خلوص کے ساتھ، محبت کے ساتھ اپنے والد محترم کی ایصال ثواب کے لیے قربانی میں حصہ شامل کیا، ان کے اس خلوص و محبت کو اپنی بارگاہ کے اندر قبول فرما۔ قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله والله أكبر، الله أكبر ولله الحمد. اللهم صل على سيدنا وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه برحمتك يا أرحم الراحمين. دعا وغیرہ ہوئی گئی جی، ہن او دا اونٹ ہے، اونٹے بائی جاسی ہے پیٹی۔ دعا وغیرہ ہوئی گئی جی، ہن اونٹ کی کھولیا جائی رہیا۔ تو اسی اگے پچھے کھڑسن ہے، جتھے انہاں قربان کرنا ہے۔ باقی آلا پاپا وی آئی گیا، رسے شسے وی کھولے جائی رہے، کیونکہ اونٹے بنیا جاسی تے پھر اسی قربان کیتا جاسی ہے۔ اونٹے کی ہن آنی رہے جی، اتھے سینٹر وچ دو جو جگہ جو ہے او برابر رکھی جاسی ہے۔ اس طرح رخ جیہڑا ہے نا، او قبلہ رخ کیتا جائی رہیا۔ ماشاءاللہ، اونٹ تساں تکو ہے۔ تے اونٹ جیہڑا ہے جی فل جوان ہے۔ ماشاءاللہ، قبلہ رخ اسی کری رہے، دلاسا شلاسا بھی دئی رہے تاکہ اونٹ نسے نہ۔ رسے وغیرہ کھلی گئے سارے، اونٹ بھی ریڈی ہے جی، عوام علاقہ بھی ریڈی ہے۔ اونٹ کی بالیا جائی رہیا، کیونکہ اسی جیہڑی پیٹی بائی جاسی نا جی، او بالی تے بائی جاسی ہے۔ رسا اس نے گلے بائی اوڑیا نے، ہن نیچے لتاں ہی بایا جائی رہیا، اگلی لتاں ہی بایا نے، ٹوڑیا نے، گھوٹیا نے، لت اپر کیتی ہے نے، گوڈے ہی بنیا جائی رہیا۔ ایک لت کلیئر کیتی جائی رہی ہے۔ تے رسے جیہڑے آئے نا، اس واسطے مضبوط ہونے چاہیے، ترٹنے والے نہیں ہونے چاہیے، کیونکہ ترٹنے والا ہوئے نا تو پھر اونٹ زور مارسی ہے تے رسا ترٹی سکنا ہے۔ ایک لت کلیئر ہوئی گئی۔ اسی صحیح قابو کیتا جائی رہیا۔ عوام علاقہ وی اگے پچھے کھلتی ہوئی ہے، تکی ہوئی ہے کہ اونٹ کی کسا پیٹی بائی جائی رہی ہے۔ ہن اس نے علاقے سٹی نے، دوسری سائیڈ انہاں رسا کھڑیا تے رسا انہاں اک ہور کندا ہے۔ ہن اتھے گناں شناں ماریاں جائی رہیاں۔ ہن گن شن تاں ماری ہے۔ ہن اونٹھے ہن بالیا جائی رہیا، اونٹھ بہہ گیا جی اگلے گھوڑیاں پر۔ اونٹھ ہن بہہ گیا، اسی پیٹی شیٹی ماری جائی رہی ہے۔ باقی عوام علاقہ تساں تکو، پورے علاقے نی جیہڑی عوام ہے نا جی، او اتھے کٹھی ہوئی چکی ہے۔ تکی رہی ہے کہ اونٹ کی کسا قربان کیتا جائی رہیا ہے۔ ذرا ایہہ جانور ہونا جی، او گھٹ ہی ہونا جس نی قربانی کیتی جانی ہے۔ لوکاں کی پتہ وی کونی اس نی قربانی کسا کیتی جانی ہے اور اس کی بدھا کسا جانا، پیٹی کسا بائی جانی ہے۔ عوام علاقہ اس وجہ سوں اتھے کٹھی ہوئی ہے، تکیا جائے۔ ذرا ایہہ وی جیہڑی چیز ہے نا جی، نویں ہے۔ اونٹ کی بڑی پھر بالیا نے جی۔ ہن تاں بیٹھا ہے، لت اس نی گوڈے نال لائی جائی رہی ہے اپنے حصے نال، تے فل بیسی۔ اے لو جی، فل بہی گیا ہن اونٹ۔ ہن ہوئی گیا کم سوکھا۔ ہن پیٹی شیٹی ماری جائی رہی ہے، لتاں شتاں کی بدھیا جائی رہیا۔ میں جیہڑا رسا آیا نا جی، انہاں اپر سٹیا ہوا گلے پر۔ رسا ہور آئی گیا۔ اس طرح رسے شسے کی بدھا جاسی۔ ادھروں رسا جیہڑا ہے نا جی، مضبوط جیہڑا ہے زیادہ، او کندا ہے۔ ہن اتھوں اس رسے کی بدھا جی۔ رسے سنگل کیتا ہے نے، اسی ہن ہور بنی رہے، گوڈے شوڈے جیہڑے اس نے ہے، او بنی رہے، تاکہ اونٹ ہے نا صحیح قابو ہوئی جائے۔ ذرا اس نا زیادہ زور ہونا، اور اس نے گردنی وچ اور اگلیاں لتاں بڑی ہونا ہے۔ اونٹ اجا مسے بیٹھا ہے جی، اے تساں تکو ہے۔ چاول شاول وی آئی گئے، چوزا شوزا وی آئی گیا۔ ظاہر ہے عوام علاقہ آئی گیا پوری، پھر انہاں واسطے کھانے شانے کا بندوبست نہیں کیتا گیا، سارا کچھ آئی گیا سسٹم۔ تے باقی یہاں تے نکلنی نہیں، اج عید ہے نا۔ ایہہ گل ہے نا، انہاں نے اج عید صحیح ورتی ہے۔ اونٹ وی تک کسا قربانی کسا ہونا، اس کے بعد کھانے سا وی لبھی جاتی ہے منڈے۔ واہ، نہ، انہاں نیاں موجاں ہوئی گئیاں۔ اے دیگ بریانی آلی جیہڑی ہے جی نیچے ہے۔ عوام علاقہ ہی انہاں دتی جاسی ہے، باقی اساں تکنے اس وے۔ اے جیہڑا ہے نا جی، اے گوشت ہے۔ باقی آ عوام علاقہ ہے، تاں میں گھروں اج سویلے نی ناشتہ کون کری تے آیا۔ ایہہ گل ہے؟ کونی جی، ناشتہ میں کری تا۔ کری تا آئے ہوئے؟ پھر تساں ضرورت ہی کونی، تساں کیسے اندر جانے ہو؟ پھر تساں باہر ہوئے۔ اندر او جاسی ہے جس سویلے ناشتہ نہیں کیتا۔ میں آپوں ناشتہ کری تا آیا، مجھے پتہ سی اتھا لبھنا بریانی لبھسی ہے۔ اونٹ نی قربانی ہوئی گئی جی، ہن اس ویلے اساں آئی گئے آں اندر، جیسا کہ تساں بایا سی کہ چاول آئے۔ عوام علاقہ ہن کھائی رہی ہے جی چاول، بریانی شریانی کھائی رہی ہے، اسی انجوائے کری رہی ہے۔ تے اے بندے بڑے دوروں آئے، کھیرے سوں آئے اسپیشل چاول کھانا سا۔ کون ہے؟ اے تو پاپا ہور آئے نا یو کے سے چاول کھانا سا۔ ماشاءاللہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ عید کیسی گزری ہے؟ جی، بہترین جی۔ کتنے ٹائم بعد، سوں بعد آئے ہوئے؟ جی، 3 سال بعد۔ 3 سال سوں بعد۔ 3 سال بعد۔ تے کتنے ٹائم سوں بعد اتھے تساں نی عید ہے؟ 10 تو 12 سال بعد۔ ماشاءاللہ، ہن چاول شاول اساں بائی رہے ہیں جی، چاول شاول کھانے ہیں۔ اساں ملنے ہیں بریک سوں بعد۔ جی ماڑے دوستو، چاول شاول کھائی تے میں آئی گیا واپس، کیاں کہ ڈھیری جیہڑا ہے سی نا جی، او کافی ٹائم سی ہے، 2 سوں 3 گھنٹے۔ تے میں ڈھیری واسطے کیا ایسا انتظار کرنا ہے، جلنے آں گھر، آرام کرنے آں۔ تے اس ویلے جیہڑا موجود ہاں جی، او اپنی گرائیں نی گلی وچ موجود ہاں۔ تے باقی ہن جلنے آں، آرام شرام کرنے آں، کیونکہ تھکی گیا ہاں کافی۔ تے باقی نال ہی تساں کنے اجازت، اس دوران ساڑی خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کن تا حاضر ہونے رہساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔